بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, video شروع کرݨ توں پہلے اپݨیاں محبتاں شو کرو چا، اپݨا پیار، اپݨا سپورٹ، میݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ستی پئی ہاں میں، اصل وچ ولاگ بݨاوݨ تے تاں اڄ کل دل، کون؟ کون؟ کون ہو؟ کون فیضان؟ کون سا ہے؟ گنجا؟ گنجا فیضان؟ آجا۔ آجا، آجا، آجا۔ ابھی آیا اسکول سے؟ پیپر کیسا ہوا؟ اچھا۔ جھوٹ؟ پڑھائی تو نہیں کی تھی، پھر پیپر کیسے اچھا ہو گیا؟ رات کو اتنی دفعہ کری ہے۔ رات کو سارا پیپر کر لیا ہے۔ ٹیبل یاد کر لیا تھا؟ اور سارے کوشچن کیے ہیں؟ ٹھیک، سچ بول رہے ہو نا؟ چلو اوپر چلتے ہیں، آ جاؤ کھیلتے ہیں۔ اچھا، تے میں تہاکوں ݙسیندی پئی ہم کہ میں ستی پئی ہم، میں اچانک روم دی ونڈو کھلی کھڑی تے اتنی ٹھنڈی ہوا آندی پئی، موسم اتنا پیارا بݨیا۔ اتنے موٹے موٹے قطرے۔ ہاں، موسم اتنا پیارا بݨیا کھڑا ہئی۔ میں ہم اتے، بلکہ میں تلے ستی پئی ہم تے میں آکھیا میں اتے ونڄ تے، تریجھی چھت تے ونڄ تے ݙیہدے سے کہ موسم کیویں، تے ڄلدے موسم بھی انجوائے کریندے سے۔ روم وچ سم سم تے تاں ٻاہر دے موسم دا نہیں پتہ چلدا۔ میں اتے ڄلدی ہاں تے خود بھی موسم انجوائے کریندے سے تے تہاکوں بھی ݙکھیندی ہاں۔ فیضان، وہ جو تیلیاں نہیں اٹھائی تھی کل ہم نے، وہ ادھر چارپائی کے نیچے رکھی ہے ڈرائنگ روم میں، وہاں سے لے کے آؤ ادھر۔ بنانی ہے؟ ہاں، لے آؤ۔ ہاں۔ واؤ، ماشاءاللہ، کتنا پیارا موسم ہے۔ دیکھو، بادل فل بلیک بلیک بادل، کالے بادل، بلیک بلیک بادل۔ میں وی ول ݙیڈھ انگریز بݨی ودی ہاں۔ اتوں کوئی ویورز، موسم صحیح نظر تاں آندا پئے، لیکن انجوائے صحیح کائنا تھیسی۔ اساں ڄلدے سے تریجھی چھت تے۔ اوپر چلتے ہیں، آ جاؤ۔ اے ݙیکھو، اے فیضان دا پتنگ ݙیکھو۔ ایک منٹ، پتنگ تو دکھانے دے اپنا۔ یہ دیکھیں، یہ بس فیضان کا پتنگ ہے اور یہ فیضان پتنگ اڑا رہا ہے۔ آ جاؤ، اوپر چلتے ہیں۔ رک۔ بنائے؟ ہاں۔ یہ کیا چیز ہے؟ یہ حیدر، یہ ڈور رکھی ہے حیدر بھائی کی۔ آ جاؤ، اوپر چل۔ ہے؟ یہ پرانی والی ڈور ہے، یہ لے آؤ اوپر۔ حیدر بھائی کے پتنگ پڑے ہوں گے، وہ اڑائیں گے۔ حیدر بھائی ڳیا ودے پریکٹیکل ݙیوݨ، ہوندا ہے پریکٹیکل، اڄ آخری پریکٹیکل ہئی بایو دا، ݙے تے آسی تے ول حیدر بھائی پتنگ اݙیسی۔ آ ڳئے سے اساں اتے تریجھی چھت تے۔ واؤ، میکوں لڳدے حیدر پتنگ جو اݙیندے اتھوں دی صفائی کر ڳئے، صاف ستھرا تھیا پئے۔ تلویں چھت کولوں اے والی زیادہ نیٹ اینڈ کلین تھئی پئی ہے۔ فیضان، وہاں سے گر جاؤ گے، ادھر آ جاؤ۔ ہاں، ادھر آ جاؤ، ادھر آ، تو ادھر آ، تو ادھر آ۔ واؤ، ماشاءاللہ، ادھر دیکھو، پرندے ہی انجوائے کریندے ودن۔ تہاکوں اڄ میں اپݨا محلہ ݙکھاواں۔ زیادہ زوم کیتی کھڑی ہاں، ہے تاں میݙا آئی فون ذرا ولا صاف۔ تو گرے گا۔ اے شیطان ٹکلا، ٻہوں شیطان ہے، ٻہوں شیطان ہے۔ کھلے کھاسے کہ نہیں میرے کولوں، اتنی شرارتاں کریندے۔ کل کون سا پیپر ہے؟ کل تو چھٹی ہے پیپر کی۔ اچھا، تجھے میں نے کہا تھا سرائیکی بولا کر میرے ساتھ۔ سرائیکی بول۔ مجھے نہیں آتی۔ کوئی بات تو کر کے دکھا سرائیکی۔ مجھے نہیں آتی۔ کر کے تو دکھا کوئی بات۔ مجھے نہیں آتی۔ دیکھ، بھائی نہیں ہے، پھر تجھے پتنگ بھی دوں گی، پتنگ بھی دوں گی۔ دیکھ، کل دیا نہیں تھا۔ اماں۔ اماں، ہیندے علاوہ ٻیا لفظ ݙس۔ کل پیپر ہئی۔ ہاں۔ کیویں تھئے پیپر؟ کل پیپر کی چھٹی ہئی۔ ہاں۔ پرسوں پیپر ہے۔ کل پیپر دی چھٹی ہئی تے پرسوں پیپر ہے۔ ہاں جی۔ یہاں پہ کیا ہوا؟ اتھاں کیا تھئے؟ ادھر سر پھٹا ہے۔ سر پھٹا پتنگ کا؟ وہ پڑا تیرا پتنگ۔ ݙیکھو ساݙے محلے the view. نہ تاں روزانہ ایں ٹائم کوں بندہ ٻاہر نکل ہی نہیں سڳدا۔ تقریباً 12، 1 the time تھیندا پیا تے مظفر ڳڑھ دا موسم اتنا پیارا ہے۔ میݙا تاں دل آہدا پئے میں نانی دے گھر ونڄاں، لیکن گھن کوئی کینا ویسی میکوں۔ نانی دا گھر میݙا ہے دور پرے۔ چھٹیاں ہی نہیں، ارادہ تاں ہے ویساں اماں دے گھر۔ دھوپ، دھوپ، دھوپ کہاں ہے دھوپ؟ دھوپ آ ڳئی ہے تھوڑی تھوڑی۔ اے ݙیکھو سورج نکلدا آندے، بادل وی ہے نال دھوپ وی ہے، لیکن ہوا بہت ٹھنڈی ٹھنڈی ہے۔ اے نا فیضان، یہ آپ کو کس نے بنا کے دیا؟ بابا۔ بابا نے؟ میں نے خود بنایا تھا۔ جھوٹ۔ بابا نے بنایا۔ بابا نے بنا کے دیا نا۔ تے حیدر بھائی دیاں اے تیلیاں وی لاتھیاں ہن۔ حیدر بھائی دے پتنگ تھی ڳئے ختم، جیڑھے میں اوندے کیتے چا آئی ہم، سارے کٹوائی کھڑے۔ تے او تیلیاں فیضان ڳولا ہے، ہوں آکھے شاپر ڳولیسوں تاں ول پتنگ بݨیسوں۔ حیدر پریکٹیکل ݙے تے آسی، پتنگ بݨیسی، ول اݙیسوں۔ میں وی نال کھڑ تے تہاکوں ݙکھیساں۔ ہیں؟ جھوٹ تو نہیں بولا، میں جھوٹ بولتی ہوں؟ تو کل نہیں دیا تھا جب ویڈیو بنائی تھی کل؟ بتاؤ مجھے، دیا تھا نا؟ کتنا بڑا تھا وہ والا؟ کتنا، بتا۔ ہاں، پھر جھوٹ بولتی ہوں میں؟ اب جب ہوگا تب بھی دوں گی نا۔ فل دھوپ تھی ڳئی ہے، ہوا وی ہے ٹھنڈی ٹھنڈی۔ ہیں؟ اچھا ویورز، میݙا دل آہدا پئے میں تہاکوں ٻاہروں روڈ دا نظارہ ݙکھاواں، لیکن ول تساں پہچاݨ گھنسو کہ ایندا گھر کتھاں ہے۔ ول سسپینس جیڑھا ہے نا، او رہ ویسی۔ ہک دل آہدے ݙکھاواں، ہک دل آہدے نہ ݙکھاواں، ݙکھاواں نہ ݙکھاواں۔ چلو، ݙکھیندی ہاں۔ کیا یاد کریسو مظفر ڳڑھ والے، تساں تاں پہچاݨ ہی گھنسو۔ جی۔ کدھر سے؟ اچھا، میں تہاکوں ݙکھاوݨ ویندی پئی ہم، لیکن پچھوں فیضان چھݙ گھدے، تاں ہݨ نہیں میں ݙکھیندی۔ ہاں، ایݙوں کالے تھیندے پن بادل، ایݙوں چٹے ہن۔ اتھوں دھپ نکلی کھڑی ہے، واہ اللہ سئیں، تیݙی قدرت۔ وݙا تیݙا پتنگ ہے، پیچا لا ایندے نال۔ تو شاپر ڈھونڈ کے آ، میں بناتی ہوں پتنگ۔ چھوٹے والے نہیں، بڑے۔ میرے گھر تو نہیں پڑے، چھوٹے ہی پڑے۔ جو تھا وہ بابا کو دے دیا، وہ چھوٹا کر دیا۔ اچھا۔ اب مجھے آپ نے کہا تھا پتنگ دو گی۔ تو یونیفارم کیوں نہیں لائی؟ مما نے کپڑے زوہان نے پہنے رکھے ہیں۔ ہیں؟ زوہان نے کپڑے پہنے ہوئے ہیں۔ آپ کے؟ کون سے؟ اور نہیں ہے کپڑے پھر آپ کے؟ ایک ہی سوٹ ہے وہی جو زوہان نے پہن لیا۔ پھر؟ اور بھی ہیں۔ پھر؟ مما کا ہے، تب زوہان اتار، تب اڑ۔ اوئے، پتنگ اڑ رہا ہے، خود بخود اڑ رہا ہے، ہے نا؟ ہاں، ہوا کی وجہ سے۔ دیکھو، پتنگ اڑ رہا ہے۔ ڈور لے آؤ حیدر بھائی والی، اس کے ساتھ اڑا لو۔ مارے گا، ہے نا؟ ہاں، پھر کیا؟ چھتا بہت۔ چھتا ہے، پٹیندے۔ موٹا۔ مندے کڈھیندے۔ ٻالیں دے خوشیاں، چھوٹیاں چھوٹیاں، چھوٹے چھوٹے پتنگ، چھوٹیاں چھوٹیاں خوشیاں۔ ویورز، ہݨ دھپ تھی۔ یہاں پر ایک بچہ جو حیدر رہتا تھا، ہاں۔ وہ بڑی بڑی مچھیں مانگتا ہے اب۔ کہتا ہے ایک بلڈنگ وہ جس کا بٹن سے چھوٹی ہو جائے اور ایک بٹن سے بڑی ہو جائے گی۔ بڑی بڑی خوشیاں ہوتی ہیں اس کی۔ ہاں۔ دیکھو، میں جو کہ چھوٹے ٻالیں دیاں خوشیاں وی چھوٹے ہوندے ہن۔ اد نہیں، ایک بچہ یہاں پہ رہتا تھا، اس کی بڑی بڑی خوشیاں ہوتی تھی۔ فیضان، وہ پنجابی میں کیا والی، بھنڈیوں والی کیا بات بتائی تھی؟ وہ جو کیا، اوپر دیکھ کے۔ فرسٹ دی لاسٹ، مارننگ لاسٹ۔ میں بھنڈیاں نہیں کھاݨیاں، نہیں کھاݨیاں۔ گوں کھا رہا ہے۔ گوں کھا لے، گوں کھا لے۔ کون کہتا ہے ایسے؟ یہ ویڈیو ہے۔ اچھا۔ چلو آ جاؤ، دھوپ ہو گئی ہے، اب فل تیز دھوپ آ گئی ہے، سورج سر تے ہے۔ آ جاؤ نیچے چلتے ہیں، موسم اب پھر سے خراب ہو گیا۔ ویورز، اساں تاں موسم تہاکوں ݙکھاوݨ آئے ہاسے، تے موسم ول اونویں، ہوا تاں ٻہوں ٹھنڈی ٹھنڈی ہے، لیکن موسم گرم تھی ڳئے۔ تاں تلے ڄلدے سے، ٹھا ٹھا تھیا تھیا، او تھیا۔ امی سئیݨ تلوں مندے کڈھیندی ٻیٹھی ہوسی، جو ہک کنڈا لا تے کینی ڳئی۔ تے دھوپ تھی ڳئی ویورز، میں ویندی پیاں تلے۔ تے اڄ دا ولاگ ہئی ایہو کجھ۔ تھوڑا جیہاں میں آکھیا چلو نہ بݨاوݨ کولوں تاں صحیح ہے، تہاݙے نال الوا گھناں، حال احوال پچھ گھناں تہاݙا۔ تساں اپݨا حال احوال ݙیو، کمنٹس کر تے میکوں ݙسیا کرو، اپݨا حال ݙتا کرو، میݙا حال گھدا کرو۔ تے میکوں ݙسیا کرو کہ میݙے ولاگ وچ کیا غلطیاں ہوندین، کیا کیا نہیں ہوندیاں۔ تے مہربانی کیتی کرو، میݙی ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ میݙے سبسکرائبر ٻہوں کم ہن حالی، ویوز نہیں آندے پئے، ٻہوں مسئلے ہن، کیڑھے کیڑھے تہاکوں ݙساں۔ تے او پھٹ ڳئی، اچھا بنا دیتی ہوں۔ تے اتھائیں کریندے سے اڄ دی ویڈیو دا اینڈ، ملسوں ہک نویں ویڈیو دے نال، تب تک کے لیے۔ اچھا، میرے کو ایک ڳالھ یاد آ ڳئی ہے، فیضان، مچھلیاں کہاں سے پکڑتے ہو؟ دریا سے۔ نہیں۔ ایک بار یہاں ایک پکڑی تھی یہاں سے بس۔ کیسے پکڑی تھی؟ بابا نے کنڈی سے۔ اور ایوب کا کیا حال ہوا تھا؟ کیسے؟ ایوب مچھلی پکڑ رہا تھا، ٹھار لی تھی نالے میں۔ پھر کیسے دھویا تھا اس نے؟ وہ نکل آیا تھا بھاگ کے۔ پتہ نہیں، ٻال نالے وچوں وی مچھلیاں پکڑیندے۔ نالے وچ کیڑھیاں انہیں کوں مچھلیاں لبھسن؟ چھوٹی چھوٹی۔ ہوتی ہیں؟ چھوٹی چھوٹی۔ مجھے تو نہیں لگتا نالے میں کوئی مچھلی ہوتی ہے، نہر میں۔ ہوتی ہیں چھوٹی چھوٹی۔ اچھا ویورز، تے ہݨ اللہ حافظ، ملسوں ول ہک نویں ویڈیو دے وچ۔ اچھا، ایک دفعہ پھر سے بول دو، ہمارے چینل کو سبسکرائب کرو، لائک کرو، سبسکرائب کرو، لائک کرو، لائک کرو، کمنٹ کرو، کمنٹ کرو، شیئر کرو، شیئر کرو۔ اور زیادہ سے زیادہ شیئر کرو۔ زیادہ سے زیادہ شیئر کرو۔ ہمارے ویوز نہیں آ رہے۔ ہمارے ویوز نہیں آ رہے۔ ہاں، بائے بائے بول دو۔ بائے بائے۔ بائے بائے، ایسے کر دو، ایسے کرو۔ Bye bye. Bye bye viewers, اللہ حافظ۔